이브라임 알 자파리 이라크 외교장관이 한국 기업들의 투자 유치를 위해 우리나라를 방문했습니다. 이라크 외교장관 방문은 5년 만인데요. 어떤 분야가 유망한지 치안 상태는 어떤지 제가 만나 직접 이야기를 들어봤습니다. 한국 방문을 환영합니다. 먼저 최근 이라크의 비스마야 신도시 건설에 한국 기업이 참여하는 등 한국과 이라크 간그 많은 분야에서 교류가 있는데. خصوصا ناخذ بنظر الاعتبار ان الدول وقفت الى جانب العراق وساعدت العراق فلابد ان تكون لها الاولويه والحظوه الكبرى بانها تستثمر التي تساعد لها الحق ان تستثمر وكوريا وقفت الى جانبنا في كثير من المحافل الدوليه وساعدت العراق واحنا بالمناسبه نشكرها على ذلك وانا اعتقد ان فرص الاستثمار امامها مفتوحه بامكانها ان تستثمر بالعراق. كان حزام المنطقة الغربية مهدد والآن تم تحرير صلاح الدين والأنبار وفي الموصل في طريقها للتحرير فإذا كل شيء مؤمن 그 이라크는 한국 과학 기술에 대해서 어떤 생각을 하고 계신지 말씀해 주시겠습니까? 한국의 품질로 품질 좋은 노컬 푸드를 할랄 푸드에 활용해서. 한국과 이라크 간의 농산물 교류를 하면 어떨까 하는 그런 거에 대해서는 의견을 한 말씀 해 주시겠습니까? 이라크 استثمر هذه الفرصة بالعكس احنا نتمنى ان تتعمق علاقتنا التجارية بيننا وبينكم هذا سيعتمد على وزارة التجارة كوزارة مختصة عندما يعني تبعث من يتحمل هذه المسؤولية ويطمئن من جودة الانتاج اعتدال السعر وتوفر الشروط بي اهلا وسهلا مرحبا أنا لا في لدي تجربة في كرة القدم لكن من هواة هذه اللعبة أتمنى أيضا أن تكون هذه العلاقة ونتبادل بيننا وبينكم عملية زيارة ودخول في ألعاب مشتركة 정원님, 앞으로 한국과 이라크간 우호증진을 위해서 많은 노력을 해주시길 바라겠습니다. 오늘 말씀 고맙습니다.